دوستو، السلام علیکم۔ دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ خیریت ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ تہاکوں خوش آباد تے شاد رکھے۔ میں ہاں تہاݙے وسیب دا شاعر غلام مرتضیٰ اݨ کھٹ۔ تے دوستو، پہلے وی ہک ݙو ویڈیو ایویں سردی دے حوالے نال تہاݙے نال حال احوال کیتے سے، تے ہݨ وی ریکویسٹ کرݨا پیاں جو جتنی تھی سڳے سردی کنوں بچو۔ سردی بڑی خطرناک آ ڳئی ہے، کوری سردی ہے۔ بارش تھی ونڄے تاں ولا تاں کوئی بچت تھی ویندی ہے، ورنہ اصلوں اساں جیڑھے بندے نے انہاں کوں تاں ڳلیندی ودی ہے نا سئیں، جنہیں دی چٹی ݙاڑھی ہے، جیڑھے کجھ عمر رسیدہ ہن، جیڑھے شوگر دے مریض ہن، تے انہاں کوں بالخصوص ریکویسٹ ہے جو تھوڑا جیہا مہربانی کرن، اپݨی آپ حفاظت کرن۔ میکوں ݙیہدے پیو سو میں کوٹ شوٹ تے یہ وہ ایویں ڈھڳ سارا انتظام کر تے وداں پیا۔ تے تہاݙے محبتاں دی نذر ایویں ݙو ݙوہڑے جو پہلے جرم ݙسا پچھے مالک ہئیں، ہاں مجرم میں، میکوں معاف نہ کر۔ تیݙے نال محبتاں تھی ڳیاں ہن، ایویں منٹ اچ کھاتے صاف نہ کر۔ تیکوں ٹھاہندی نی ونڄ غیریں دے وچ، میݙے بارے ڳالھ خلاف نہ کر۔ تیکوں ٹھاہندی نی میݙے غیریں وچ، میݙے بارے ڳالھ خلاف نہ کر۔ میݙے اݨ کھٹ پیار دا وزن تاں کر، انصاف کوں بے انصاف نہ کر۔ تے جڳ ہار تے ہار منیندا نئیں، اساں ہرݨ توں پہلوں ہر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ ساݙیاں ٻاہیں ساݙیاں دشمن ہن، اساں اپݨے ماس کوں چر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ لب چلدے ہن، لب چولے نی، کہیں ڳالھ کنوں چپ کر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ جڳ اݨ کھٹ مر تے مر ویندے، اساں مرݨ توں پہلوں مر ڳئے ہیں، اساں مر ڳئے ہیں۔ حیاتی وچ تکبر دے سریے ٹھیک کرݨے ہن۔ حیاتی وچ تکبر دے سریے ٹھیک کرݨے ہن۔ روزی تاں خدا ݙیندے، ذریعے ٹھیک کرݨے ہن۔ حیاتی وچ تکبر دے سریے ٹھیک کرݨے ہن۔ روزی تاں خدا ݙیندے، ذریعے ٹھیک کرݨے ہن۔ دوستو، ویڈیو کیویں لڳی؟ سوہݨے سوہݨے کمنٹ کریسو، کمال محبت دے ثبوت ݙیسو۔ ادبی سوچ میݙے چینل کوں نہ بھلسو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔